اسان کان ته ڀلي ووٽ ملندي، اسان چونداسين امن هجي. هڪ ٻلي جهيڙا ۾ ڪجهه ڪونهي، ٻنهين ڌرين جا مسلمان پوء اسان جي بارڊر تي جنگ ڪافرن واري ڪونهي ڪا. اسان چونداسين امن ٿئي، پر اڄوڪي جيڪي حڪومت آهي اها امن قرار نه ڏيندي. هاڻي شاعر خان امن جي پيغام تي نڪتو، انهي جو علي محمد خان قتل ڪرائي ڇڏيائون، عمر خان شهيد ڪرائي ڇڏيائون. انهن کي امن چاهيندو نه آهي، ڪيئن امن چاهين جيڪي آهن. هوڏانهن علي گوهر خان ٻاهر ويٺو آهي، ڄام مهتاب خان ڏهر ويٺو آهي، جو اهي امن ڪرڻ نه ايندا. باقي اسان چونداسين اڄ به امن تي اسان قرآن تي آجيان ڪنداسين، خدمتدار عوام جا اسان نوڪر خادم. پر ٻين کي به پيغام ڏينداسين ته امن ڪيو، قبيلي جهيڙي ۾ ڪجهه به ناهي، پرايا ماريا به اٿسين، مارايا به اٿسين، اسان کي ڪوئي بزگي جو پٽڪو نه ٻڌو آهي. عوام کي جيڪو آهي اها ئي پاڪ اپيل ڪنداسين ته امن ٿئي، امن جو پيغام ڏيو، قبيلي جهيڙا ختم ٿي وڃن. ماڻهو مارجي ويا آهن توهان جا، انهن جي حوالي سان توهان کي ڏک. سائين انهن دوستن جا ساري سنگت هتي آيل آهي، انهن کي به اسان اهي چونداسين ته پوء عام آدمي مهرباني ڪري امن ڪرين، فيصلو ٿي وڃي، صلح ٿي وڃي بهتر آهي. سنارا صاحب هي توهان ڪيئن ڏسو ٿا پيا هن کي؟ بلڪل اسان ڏاڍا خوش ٿيا آهيون، اسان جي عوام آئي آهي، قرآن پاڪ آهن، اسان جي نکين تي آهن، قابل احترام آهن، اسان جا سڄا جيڪي برادري آئي آهي، نياڻيون آهن، پير آهن، سياد آهن، عوام آهي، برادري آهي جيڪي آهي، اسان انهن جا خدمتدار آهيون، اسان چونداسين ته امن ٿئي ته ڀلي ڳالهه آهي، امن ۾ هر شيء رکي آهي، جهيڙن ۾ ڪجهه به ڪونهي ڪو.